السلام علیکم ناظرین، اے اڄ تہاݙے سامݨے میرا پیارا بھرا، اے بلوچ فیملی نال تعلق رکھدے۔ اڄ اے چوٹی زرین دے وچ عجیب و غریب کھانا پکیندا پئے، چھیکڑ دی ویڈیو کوں ݙیکھسو۔ اے ہیں چھوٹے پتیلے دے وچ بالکل ہی مکمل ٻکرا، یعنی کہ کوہ تے ہیند وچ پا کے ہیں کوں پکا کے ݙکھیسی، تلے ولا اوندی سجی بݨیسی۔ اڄ تساں مکمل ویڈیو ݙیکھسو اور تساں محسوس کریسو کہ سڄݨ دے، اور اوندے بعد اے دعویٰ ݙتے کہ میں ہیں مختصر ہیں آئٹم نال غالباً 1 کلو سامان ݙسدا پئے، ہیں چھوٹے نال وی میں تہاکوں اڄ 10 کلو مچھی پکا ݙکھیساں۔ میکوں تاں نہیں سمجھ آئی۔ بہرکیف، کیوں جو اے نمرو، رکھنی تے اتوں تے بارکھان کھولو والے پاسے کم کریندا رہ ویندے۔ اے دوست دا بہت بڑا تجربہ ہے اور اے ویڈیو ݙیکھسو، مکمل لائک کریسو۔ کجھ گاہکیں دوست نے بالکل اپݨی جاہ تے لکا کے ٻلہا ݙتن، نویں ڳالھیں تے آ ڳئے۔ دوستو، ایں پتیلے دے وچ ہݨ پکݨی ہے وے چاول جیڑھے سجی دے نال تیار تھیندے پئے ہوندن۔ خوبصورت انداز، خوبصورت لوک۔ اے ساݙا بلوچ بھائی ہے، اے بیسیکلی اے نمرو دا جوان ہے۔ کافی اتھاں ساݙے تلویں ڈی جی خان دے کافی ہوٹلاں تے وی انہیں کوں فرمائشی طور تے سݙوا ݙیندن۔ استاد جی، تہاݙا اصل ناں کیا ہے سئیں؟ مجید سئیں۔ مجید بلوچ ہے دوستو، ݙیہدے پیو، اے نیرو والا آٹا ہے وے۔ اے کݨک دا آٹا نہیں، اے نیرو والا آٹا ملیندے پئن، جیڑھا کہ سجی کوں تو مکمل طور تے مار ݙیسن اور اوندے بعد ہک نویں قسم دی کوئی سجی تیار کریندے پئن، جیڑھی کہ بیسن لا کے، نیرو والا آٹا مشہور ہے، اوندے نال کر تے کریسن۔ ݙیہدے پیو، ݙسدا پیا کہ پورے چولہے دے اُتے اے تقریباً 1.5 مرلے چ چولہا کھنڈریا پئے۔ کیمرے دی زومنگ نہیں پئی ݙسیندی، 1.5 مرلے چ چولہا کھنڈریا پئے میں دوستو، تے تقریباً 4 توں 5 فٹ جھکا چولہا ہے، پتہ نہیں کینجھی قسم دی ورائٹی دا بݨایا سی۔ اے تساں ݙیکھسو، ہیندے وچ ایویں کھڑا ماں وچ سیخیں دے ذریعے گوشت پکیسن تے سارا نظام کریسن۔ السلام علیکم دوستو، ساکوں ݙسیسو تساں ویسے کوئی سیر سپاٹے واسطے آئے ہو یا تساں ایں دوست دی مشہوری واسطے یا کوئی بکنگ کروائی بیٹھے ہوسو؟ اساں ایں دوست دے بارے سݨیا جو ٻیلی اتھاں کھانا چنڳا بݨیندن، کافی دور کنوں آئے ودن، انہیں اتھاں دکان لائی ہے ساݙے وسیب دے وچ آ کے۔ ساݙا دل خوش تھیا، اڄ اتھاں ݙیکھݨ آئے پئے اڄ ساݙے نال کیا تھیندے۔ اساں انتظار وچ ٻیٹھے ہیں، اے پک ونڄے تے اساں کھاسوں ہݨ۔ اچھا دوستو، تساں کتھوں کر تساں تکلیف کر آئے ہو؟ اساں بکھر واہ کنوں آئے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ، ول تساں امداݨی ہوسو یا کوئی ٻئے قبیلے؟ جی، جی۔ دوستو، اے ݙسیندے پئن کہ 2500، 2700 روپے دی انہیں بکنگ کروا کے ݙینے، ݙو سڄݨے، ݙو دوست کھوسن۔ تے تھوڑا تھوڑا تعلقدار میݙا وی ہے، لیکن انہیں آکھیا کائنا، اساں صرف اپݨے واسطے ہی بݨویندے پئے ہیں، کھوسوں۔ بہرکیف، جیویں نصیب ہوسی میں کریسوں۔ ایں سڄݨ دی محنت ݙیکھسو۔ اچھا، دول والا کم ہی کریندو کیا؟ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے، اوندے پاݨی واسطے استعمال کریندے پئے۔ مجید بلوچ آف سجی والا ہے۔ کیا بات ہے۔ دوستو، ہیں چھوٹے جیہے بالکل ݙسیندا پئے، ایندی گارنٹی دے حساب نال ݙسیندا پئے، ہیں چھوٹے جیہے آئٹم نال وی انہیں ٻہوں کجھ، یعنی کہ چاول تیار کرݨن، او وی جیڑھے چٹے پھکے ہوندن، کیڑھے کیڑھے حساب نال ہوندن۔ اچھا، میرا محترم، تیکوں کتنی عرصہ تھی ڳئے کاروبار کریندے؟ تقریباً 4، 5 سال تھی ڳئے۔ 4 توں 5 سال تھی ڳئے۔ ہاں۔ تہاݙے استاد ہوݨی کون ہن جنہیں تہاکوں مکمل طور تے درس ݙتے تے تہاکوں ہنر سکھے وے؟ اور کتنی اللہ پاک نے تہاکوں ایندے سرخرو کیتے؟ کیڑھے کیڑھے علاقے وچ کم کریندا ویندو؟ کافی عرصہ تھی، پہلے چوٹی زرین کیتے، دیرے کیتے، چلو من تے لا جنا کر۔ زندہ باد۔ تساں پہاڑ وی کم کریندے رہ ڳئے ہو اتھاں؟ ہاں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اچھا، ہیندے وچوں چوکھی ایوریج ݙیسو تساں؟ ایندے وچوں سئیں تقریباً 100 روٹی کڈھسوں۔ ہیندے وچوں 100 روٹی کڈھسو؟ جی ہاں۔ گاہکیں دے منہ تے مکالا چا ملو۔ تے کیا کروں؟ حاجی، 1.5 کلو دے وچوں تساں ایہو 100 روٹی کڈھدے پئے، تساں 10 گرام دی روٹی ݙیسو، کیا کریسو؟ استاد جی، بس او میدر لاک نہیں، اساں روٹی ودھا رکھیندے سے۔ ہاں۔ تے تنور دا سیک گھٹ ہوندے، اوندے نال جیڑھا نا والا اساں حساب دا ملا کے۔ یعنی کہ روٹی دا بھراں چنڳا بھلا تھی ویندے، مزیدار ہوندی ہے۔ روٹی مزیدار ہوندی ہے، بھلا جیڑھا نا مزدور بندے کھا ویندن پنج چھ روٹیاں۔ ہاں۔ پنج چھ روٹیاں نال ساݙی وغیرہ مل ویندی ہے۔ ہاں، اے وی ٹھیک بات ہے۔ جتنی گھٹ میری پیڑا ہوسی، اتنی روٹیاں ڈھیر کھویسن۔ تہاݙے مسئلہ اے کیویں ہک روٹی ݙیندے پیو؟ اساں تے 5 روپے روٹی ݙیندے پئے، باقی 6 ݙیندے، اساں 5 ݙیندے۔ زندہ باد، زندہ باد۔ ول روٹی the rate تے کائے نہیں، کیوں جی 6 توں 7 روپے روٹی دی چوٹی زرین چلیندے پئے۔ جی ہاں۔ یعنی کہ نویں سٹارٹنگ کریندے پیو، فی الحال سنگت واسطے سوکھڑی ہے، تحفہ پا ݙیندو۔ جی ہاں، نویں سٹارٹنگ۔ ولا ہک کݨک دی روٹی ہے نا؟ جی ہاں، کݨک دی روٹی ہے۔ اچھا، میں سݨیا جو تساݙے کولوں باجری، جوار تے چاولیں دے آٹے دی وی روٹی تھی تیار کریسو۔ امید کافی ہے، کوشش کروں تہاݙے بارے۔ جیوو پئے، جیوو پئے، کمال۔ کتھے ونڄے استاد کوں پروسا۔